اللهم صل على محمد وآل محمد. شلونكم حبايب؟ طبعا أشكركم على تعليقاتكم الحلوة، طبعا هي اللي تخليني أستمر. شكرا لكل المشتركين اللي دخلوا قناتي، ما أعرف شلون أشكركم. تعالوا نبدأ وياكم من وجبة الفطور. طبعا راح تشاهدون بالفيديو منوعات هواي، وراح نبدي بتنظيفات العيد. طبعا بلشت بالاستقبال، غسلنا اللاينات والبردة، وهمين نظفت المطبخ تنظيفة بسيطة، تلميعات للكاونتر ومسيح. راح أراويكم أصغر مطبخ باليوتيوب، قولولي شنو رأيكم بالمطبخ. وراح نطبخ وياكم المقلوبة، بس هالمرة صار المقليات فوق، يعني ما خليناهن جوا. كل مرة لا نبلش نخليهن جوا وبعدين نخلي التمن فوقاهن، هالمرة لا غيرنا بالطريقة. إذا عجبكم الفيديو بنات خلونا لايك. طبعا طبخنا التمن أول شي، وقلينا الباذنجان والبوتيتا والبصل والطماطة، وراح نخليهن فوق التمة. طبعا خلينا شوي ويا التمن شعرية، وأي بهارات أنت تحبينها تخليها ويا التمن. طبعا وكان الطعم كلش طيب. طبعا راح تشاهدون بالأخير مكافأة لنفسي، طلعت شوية وغيرت جو، حضرت مناسبة. الواحد لازم يسوي مكافأة لنفسه ويغير جو شوية، يطلع من الروتين. سولفونا بنات منو بلشت بتنظيفات العيد وترتيباته؟ اشتريتوا ملابس بعدكم؟ طبعا الأغلبية راح يكون عني من نشتري، هو وين طالعين احنا، وين رايحين؟ طبعا هو احنا الأغلبية نبقى بالبيت. كم طبعا قلت في الفيديو. وإذا وصلت ويانا هنا خلونا لايك، وإذا كنت ما مشتركة خلينا اشتراك. وأنا لهنا أودعكم وأقول لكم كونوا بخير.